چا مرے، چاچا مرے، چاچا متو تو چا مفک، چاچا متو دن چا متو، دا چا گڑا دے چا مرے۔ اخس کہ وس ءِ نا دودیف، ہمت کہ زو تینے رسیف، سختور خالی ہینڈل ءِ یا ریل ٹی یا جیل ٹی۔ مرو مونے تینا میک اپ کروئے، موبائل میل ئنا دوٹی مروئے، کلاشن کوف اتو ککڑ بروئے۔ نن پانہ تہ کہ اینو اتوار ءِ، پو مفک۔ او پائے نہ جمعہ ءِ، کاٹم تہ ڈوک ٹی۔ بنا رب العزت نا عظیم انگا پن آن۔ عزت مند آ ہروکاک، اینو اسہ زیبدار و پروگرام اسے تو نما خذمت ٹی حاضر مسنن۔ دا پروگرام کہ ارے شاعری نا اسہ پروگرام اسے، شاعری نا اسہ صنف اس ارے، بوگ شوگ نا شاعری، اور اونا کہ ارے بادشاہ نن تو ساڑی ءِ کہ براہوئی زبان ٹی کہ ہرا بوگ شوگ نا اونا شاعری ءِ، او کمال درجہ نا شاعری اسے۔ عبداللہ جوہر نا پن اٹ، یقیناً نم کنے آن زیادہ جوان چاہورے تہ۔ تو ای کل آن مست کہ اوڑتو پین گپ و تران کیو، ای پاوہ اوڑان اسیکہ خو شعر اس بننگ کہ ننا دا تھکاوٹ کائے کہ مستونگ اسکا دا کسر آ ہڑتال آک و دا ہرا ڈول اٹ بسنن۔ تو اسیکہ ننا تھکاوٹ مر مرے، گڑا اوڑتو کچاری ہم کینہ۔ جی مرے، کل آن مست اسیکہ ننے شعر اس بنفوکا پد۔ منتوار آغا جان، اللہ نمے سلامت کے، نم ننے داخس شرف تسرے، داڑسکا بسرے۔ اللہ سلامت کے۔ بخیر اٹ پاوہ نمے۔ اللہ سلامت کے۔ نن پان شعر اسے تو بخیر اٹ کانہ۔ شعر دنے کہ کچاری ٹی نن مہر ئنا بسنن۔ واہ۔ کچاری ٹی نن مہر ئنا بسنن۔ گڑاس ہیت مہر و وفا نا مرے۔ واہ۔ حقیقت ءِ شائق مریرہ غریب، غزل نن تو گنج دعا نا مرے۔ واہ، واہ، واہ۔ اللہ سلامت کینے۔ مہربان۔ پین جوان مسنرے، بڑ مسنرے۔ شکر، نم جوڑ مسنرے، طبیعت ای پاو کہ اللہ نا کرم آکو۔ ای پاو کہ شاعری نا کئی صنف آکو، نم امر شوق نما لگا کہ بوگ شوگ ءِ پٹارے کشارے اور ارٹمیکو نما انداز، نما شاعری آن بھاز گچین ءِ۔ سائیں، اول تو دا پاو نے کہ جی، جی۔ ہرا وخت آ کہ دا مزاحیہ شاعری کیوہ، جیو۔ ہر بندغ بنک، جی۔ مخک، لیکن اصل اٹ کرے دا اسہ درد اسے۔ ہاں، ہاں، ہاں۔ دا است ئنا توار اسے۔ اگر کس ءِ نی چونڈک ایتس بش کیس تہ تو اودے بد لگک، اگہ غتلو ایتس بش کیس تہ تو خوشی it Bush مریک۔ تو ای دا صنف ءِ ہندا وجہ غان ہرفیٹ کہ تینا مخلوق ءِ، تینا عوام ءِ، مطلب، غتلو نا طریقہ ٹی بش کیو۔ واہ، واہ۔ اگر ای عقل ایتو بش کیو تو اوفتا موڈ اول آن خراب ءِ، پین خراب مریک۔ تو ای کوشش کیوہ دا مزہ ءِ ہندا وجہ غان ہرفیٹ کہ گڑاس سنگت آک مخنگ اٹ کنا ہیت آتے بنرہ۔ بھاز آک ہندافتیان جوانو سبق ہم ہلیرہ۔ واہ، واہ۔ تو ہندا وجہ غان ای دا شوق ءِ ہرفیٹ مزہ نا۔ اچھا، اچھا۔ دا خف کہ تینا ہمو تہہ ئنا درد ءِ ڈکنگ کن ای دا مزہ نا کنڈا ہنا۔ سائیں، او درد ڈکنگ تو مفک۔ بھاز بھاز جاگہ ہندن مسنے کہ دوران شاعری ہرا وخت آ شاعری لکھانو۔ جی، جی۔ تو او شاعری ٹی کنے ہندن محسوس مسنے کہ اگر ای پاوہ، کس مف، ای تنیا تولیو لکھو اور ہندا لکھنگ نا دوران اوغو۔ تو درد ءِ ای تینا محسوس تو کیوہ۔ اوکان علاوہ لیکن تینا درد ءِ خوشی نا حساب اٹ تینا سنگت آتیا بشخسا کیوہ۔ واہ۔ تاکہ او خوش مریر، اے درد تو کنے خبر ءِ کہ اندر۔ ہاں، ہراڑے خاخر لگے۔ جی، او جاگہ خبر۔ جی۔ تو خواجہ نم چران دا بناء کرے شاعری نا، اور نما اولیکو شاعری انت ئس؟ سائیں، ای اے وخت آ خواناٹ ہشت ٹی۔ واہ۔ تقریباً 84، 85 اسکہ۔ واہ، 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 واہ۔ تو کنے ہمے وخت آن شاعری نا شوق اسکہ۔ ننا داڑے اسہ سنگت اس اسکہ، غنی انجم، شاید پنے تہ بنورے۔ جی۔ داسہ ماشاءاللہ چلہ چار تو اللہ نا کسر اٹے۔ تو اودے گلوکاری نا شوق اسکہ۔ اچھا۔ تو اوڑتو کہ کنا تول بش مس۔ جی۔ تو کنے ہموکان دا شوق ہرفے۔ تو ای ہمو وخت آ شاعری نا بناء ءِ کریٹ، کنا اسہ شعر اس اسکہ، غنی انجم ہمو وخت آ پاریکہ تے، لکھاسٹ کہ او مولئی دمکہ چناتے کنا۔ او مولئی دمکہ چناتے کنا۔ او مولئی دمکہ چناتے کنا۔ نوا رام برے اوتے گناہ تے کنا۔ واہ۔ جنی و شری کل تا مریرہ۔ جنی و شری۔ بامب آتا زی آ او میڑہ کیرہ۔ شوماک دڑفیر اراتے کنا۔ او مولئی دمکہ چناتے کنا۔ واہ، واہ۔ نوا اللہ بشخے گناہ تے کنا۔ تو کنا اسٹارٹنگ واہ، واہ۔ ہندا کم اچھا، مس۔ واہ جی، واہ۔ اوکان پد ہرا وخت آ کہ ای میٹرک کریٹ۔ جی، جی۔ کنا ملازمت مس۔ واہ، واہ۔ تو کنا خود خوش بختی اسکہ کہ ای ہرا وخت آ کہ بسٹ دفتر اٹی تو او وخت آ رحیم ناز صاحب کرے نن تو۔ واہ، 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 بھلو پن اس۔ ہمو ڈیوٹی ٹی او ہم اسکہ۔ اوار اسرے۔ جی ہو۔ تو اودے کہ ای خناٹ کنا شوق آک پین ودسا کرے۔ ودار، واہ۔ اور ولدا ای کوشش کریٹ کہ مطلب ایہنو شعر لکھیو۔ ہرا وخت آ کہ کنا دا شاعری تے رحیم ناز صاحب بنگ تو او کنے پارے کہ بھائی بس the field نے سنبھالوئی، نی مزاح نا کنڈ آ ہن۔ واہ۔ نی دا ایلو شاعری تے الے۔ واہ۔ اور اونا ای ہندا ہیت ءِ ہلسا تینا شاعری نا بنا ءِ بس ہندا مزاح ءِ ہمے وخت آن کہ ہرفینٹ۔ تا اینو اسکا کوشش کیوہ وخت اس کہ ای اسہ عاشقانہ و شعر اس لکھیو، او، او۔ تینا مچہ ہمو دڑد ءِ بیان کیو۔ تو دہنو وخت اس مسنے کہ ہندن عاشقانہ ہم نے اول آن آخر اسکان نیام اٹ تہ مزاح متنے؟ سائی اسل کننگ کتنٹ۔ کوشش بھاز کرینٹ۔ کوشش بھاز کرینٹ۔ اچھا، اچھا۔ ہمے کنا شاعری اس ارے کہ پائے، قول و داس کہ نا، قول و داس نا گلی ٹی ای بفر۔ خامخا سائیکل ہمونگی موڑا۔ تو کنا شاعری ہندن ای کوشش تو کیوہ کہ اینگ دیفتہ، لیکن موڑ کیک بس سیدھا ولدا مزاح نا کنڈا۔ ای ہندا وڑاٹ کہ ای دہن خننگ ٹی افٹ، ہیت آتیان اندازہ کریٹ کہ الف آن یا اسکا اگہ نی بغیر مزاح غان وخت اس پارینس، دا تو عجیب ہیت اس مرو۔ بھاز کوشش کرینٹ متنے۔ کننگ کتنٹ۔ تو دا ظاہر ہے کہ the field T ارے، کتاب اس ہم لکھورے، نوشتہ کرورے کتاب؟ جی او، کنا اسہ کتاب اس، جی، جی۔ براہوئی اکیڈمی کرے تے۔ جی۔ 2014 ٹی ٹھاکو تا ٹیکی نا پن اسکہ۔ واہ، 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 واہ۔ تو شکر الحمدللہ دا نما سنگت آتا دعا تا برکت it award ہم ہرفے۔ ماشاءاللہ، اور ماشاءاللہ۔ زبردست۔ ارا وار چاپ مس۔ واہ۔ اسہ وار چاپ مس، مطلب اسل نایاب مس۔ تو براہوئی اکیڈمی نا مطلب مہربانی او ارٹمیکو اور ولدا چاپ کرے۔ زبردست۔ داسہ کنا ارٹمیکو کتاب نا تیاری کو ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ داسہ ہم بننگ ٹی۔ جی ہو۔ واہ، واہ، واہ۔ دنکہ داسہ نم کسر اٹ بسرے، ہڑتال روڈ بند اسکہ۔ واہ، واہ۔ اچھا، اچھا۔ لکھانٹ کہ نمے تو جاگہ تسن است ٹی نن۔ نمے تو جاگہ تسن تسن است ٹی نن۔ چہ وخت آ است ٹی نا ہند کینہ۔ واہ، واہ، واہ۔ نمے تو جاگہ تسن است ٹی نن، چہ وخت آ است ٹی نا ہند کینہ۔ جواب ءِ دانا خواوہ اینو نے آن، نہ تو نن روڈ ءِ پگہ بند۔ ہندن شاعری اس پین۔ جی، جی۔ ہندا نیام تیٹی کہ نما موبائل آک لگتوسے۔ جیو۔ تو ذہن آ کنا بس کہ دروانے موبائل اونا بندے۔ دروانے موبائل اونا بندے، دروان اونا مسکال آک بندو۔ واہ، واہ۔ ہرانا کہ دریسس است استو، خبر اف نے اونا والاک بندو۔ ہندن موبائل نا زیہا اچھا۔ ارا بند اس پین۔ جی، اینو پگہ، جی، جی۔ جی، جی۔ اینو پگہ نا زمانہ ءِ، موبائل نا زیہا لکھانٹ کہ نہ چٹھی نا دور ءِ، نہ قاصد نا دور۔ ہاں، ہاں، ہاں۔ نہ چٹھی نا دور ءِ، نہ قاصد نا دور۔ موبائل نا دور آک شروع مسنو۔ نہ چٹھی نا دور ءِ، نہ قاصد نا دور، موبائل نا دور آک شروع مسنو۔ نہ بٹن کٹ آؤٹ، نہ جمپر، نہ لنک۔ نہ بٹن کٹ آؤٹ، نہ جمپر، نہ لنک۔ محبت نا لین آک ترو مسنو۔ سلامت مریس۔ اچھا، دا داسہ نی بغیر ہرنگان ننے بنفیس چاہو داسہ، داسہ۔ داسہ اول آن پاریٹ کہ غزل نن تو گنج ءِ دعا نا مریک۔ سلامت مریس۔ اچھا، روڈ، جی، جی، جی۔ نہ، نی روڈ ئنا گپ ءِ کریس، ای پاریٹ، نہ، نی تو جوانو طریقے سے روڈ ءِ تفسہ۔ لیکن مخلوق مجبور ءِ، اینو ہم تفک تے تو کہ مجبوری کندنو کہ اینو اسہ مجبوری سے آن روڈ تفوک ئس، اونا نن پارینہ کہ الرے ننے مہربانی، الیپیرے نن نم تو تولینہ۔ تو نن صحیح، انتئے شاعر آک دا ہم، ہندنو شاعر آک ہم دردوک اسہ اٹی تولوئی ءِ ننے۔ شاعر آک بس اوفتے ہم تو شاباش ءِ، احتجاج اس کیرہ۔ اوفتے شاباش ءِ، ننے تو پاس کرے۔ نہ، اگہ نن روڈ ءِ بند کرین، الیپنہ ننے۔ شاعری اس لکھانو جی مچے۔ مرے۔ جی، جی، جی مرے۔ تینا تینٹ است ءِ تسلی تسنو۔ واہ، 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 واہ۔ تینا وخت تینٹ است ہندن ءِ، وخت ہندن ءِ۔ کہ تینا تینٹ سیبو مروئی ءِ۔ جی ہو۔ جی، جی۔ تتو کہ او وفا ءِ۔ تتو کہ او وفا ءِ۔ کاٹم تا ڈوک ٹی۔ تتو کہ او وفا ءِ کاٹم تا ڈوک ٹی۔ تتو کہ او وفا ءِ کاٹم تا ڈوک ٹی، چاسہ کہ بے وفا ءِ۔ کاٹم تا ڈوک ٹی۔ کاٹم تا ڈوک واہ، ٹی۔ واہ، واہ۔ نن خن تیا تخان تے، قدرے او تینا تتو۔ نن خن تیا تخان تے، قدرے او تینا تتو۔ نن خن تیا تخان تے، قدرے او تینا تتو۔ الے تہ گڑا کائے کاٹم تا ڈوک ٹی۔ کاٹم تا ڈوک ٹی۔ ہندن بند اسے پین کہ جی مرے۔ او بیش ءِ اگہ بیڑک۔ او بیش ءِ اگہ بیڑک۔ نی توپہ رزانے۔ رزانے، واہ، واہ۔ او بیش ءِ اگہ بیڑک، نی توپہ رزانے۔ واہ۔ انتس کہ پائے، پائے۔ کاٹم تا ڈوک ٹی۔ بھلو سبخ اس، بھلو سبخ اس۔ واہ، واہ، واہ۔ ہفتہ تا ہفتہ سلپک۔ ہفتہ تا ہفتہ سلپک۔ او مون ءِ تینا سنگت۔ ہفتہ تا ہفتہ تا ہفتہ سلپک، او مون ءِ تینا سنگت۔ است اٹ ولے صفا ءِ۔ او کاٹم تا ڈوک ٹی۔ ہفتہ تا ہفتہ سلپک، او مون ءِ تینا سنگت۔ واہ، واہ، واہ۔ است اٹ ولے صفا ءِ۔ کاٹم تا ڈوک ٹی۔ واہ، واہ۔ بند اسے پین کہ ہیت اس مرے وفا نا، اودے ملنڈ بریک۔ ہیت اس مرے وفا نا۔ ہیت اس مرے وفا نا، اودے ملنڈ بریک۔ او شیڑہ کیک بائے کاٹم تا ڈوک ٹی۔ سلامت مریس۔ ولدا لکھانٹ کہ نن پانہ تہ کہ اینو اتوار ءِ پہہ مفک۔ نن پانہ تہ کہ اینو اتوار ءِ پہہ مفک۔ او پائے نہ جمعہ ءِ کاٹم تا ڈوک ٹی۔ بند اس پین کہ دنیا سے بے وفا ءُ، او کس انا مفک۔ دنیا سے بے وفا۔ دنیا سے بے وفا ءُ، دا کس انا مفک۔ نئے نا ءِ، نئے کنا ءِ، کاٹم تا ڈوک ٹی۔ واہ جی واہ۔ مقطع تا لکھانٹ کہ نی اودے مگہ جوہر پیسے ٹی ہلکنس۔ واہ، واہ۔ نی اودے مگہ جوہر پیسے ٹی ہلکنس۔ او پین ئنا چنا ءِ کاٹم تے ڈوک ٹی۔ سلام۔ واہ جوہر بھائی، خنرے تینے تسلی تننگ تو اسہ جب۔ تو ہمکن صحیح، آخر مچٹ اسہ ہمو مونجائی ننا پانہ مر مر۔ نہ، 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 اسل بس جوان کریس کہ اچھا، اونا خو کاٹم ڈوک ٹی، داسہ دا پا کہ اسل پوسکنو شعر اس کہ داسکا پاتنس تہ یا اسل تازہ ءِ، شاعریک تہ پالونو۔ ارا بند اس دا ارا دے نا دا مچٹ اس سیل ئنا یخ خوشان۔ واہ، واہ، اسل ارا بند اس ننا ہندا ہمو اسل است آن سمجھو بس، بس۔ لکھانٹ، ہر وار مرے سیل اگہ دن گنج اسے۔ ہر وار مرے سیل ہر وار مرے سیل اگہ دن گنج اسے۔ گنج اسے، واہ۔ خاخر کہ متو سیل ئنا دیمون گنج اسے۔ واہ، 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 واہ۔ ہر وار مرے سیل اگہ دون گنج اسے۔ خاخر کہ متو سیل ئنا دیمون گنج اسے۔ بالشت آ مریو جوکہ ای کوروک و کمبل اٹ۔ واہ، واہ، بالشت آ مریو جوکہ ای کوروک و کمبل it. دیمون آ برے اونا گڑا فون گنج اسے۔ زبردست، زبردست۔ لیکن اسہ شاعری اسے نا غمخوار حیات صاحب نا کسری کال بس گپ کرینو۔ تو ارفے ہرانگ کاس، ای پا جوہر صاحب آ کاوہ، بس او خوش مس مخا۔ پائے بس انتئے فطرت ءِ بھاز ہرک۔ اونا جی، منتوار ان۔ جی، جی۔ تو او پائے ہمو شعر ءِ ضرور بنینے، نن دا اونا فرمائش اٹ کہ ہمو اوجری والا شعر اس پاریسہ۔ صحیح، غمخوار صاحب ننا بھاز مہربان و ہنینو سنگت اسے۔ جی، جی۔ دنکہ نی پاریس کہ او فطرت بالکل۔ ٹی وی ءِ بھاز ہرک۔ بالکل۔ ای پاوہ او نہ بلکہ دنیا کل ہرک۔ مہربانی، مہربانی۔ دا ہندنو اسہ مطلب پروگرام اس کننگ اٹی جی، جی۔ کہ ہراڑسکا کہ ننا دا زبان ہننگ اٹی، جی۔ ای تو پاوہ ہموڑسکان دا نما پروگرام آتے ماشاءاللہ ہرک۔ جی، جی، مہربانی۔ ننا جند ہرا وخت آ کہ ننے ٹائم اس ملک، جی، جی، دن نہ کہ 24 گھنٹے، جی۔ انتے 24 گھنٹہ نا پاو تو ولدا ہمو دروغ ٹی بریک۔ نہ، ہرا وخت آ کہ ننے ٹائم اس ملک، نن کوشش کینہ نما پروگرام آتے، ہرا کہ قلات ٹی ای پیرنگ اٹ تو سہی تولوک اسرے۔ جیو، جیو، ننا کچاری نا پھلاکو، کچاری نا دوا دارو والا۔ بالکل ماما شاہ دوست۔ کل ماشاءاللہ، جی۔ پوسکنو پروگرام اس تہ بننگ it the نا توسط it the programme نا پانے۔ اچھا، اچھا، نا پروگرام آن پد اونا پوسکنو پروگرام اس ہم بننگ اٹ۔ تو دا شاعری ءِ تینا غمخوار حیات صاحب کہ پاوہ کہ پائے، اخس تہ کہ ذہن آ کنا بسر ہرے نا شعر اس۔ ارشاد، ارشاد۔ پائے، بنگنٹ دا ہیت ءِ ای ہم سرسری۔ بنگنٹ بنگنٹ دا ہیت ءِ ای ہم سرسری، شار ٹی دو نیم سد آٹی او جری۔ واہ، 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 واہ۔ بنگنٹ دا ہیت ءِ ای ہم سرسری، شار ٹی دو نیم سد آٹی او جری۔ منٹ ٹی کیرہ بٹورے لٹک اس۔ واہ، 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 واہ۔ منٹ ٹی کیرہ بٹورے لٹک اس۔ دا خدر دیرے بریک جادوگری۔ واہ، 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 واہ۔ چم بازی نا اسہ حد اس مریک۔ چم بازی نا اسہ چم بازی نا اسہ حد اس مریک۔ میل ہرا وخت آن مسک بربری۔ بربری، واہ جی واہ۔ انگلش it M اے کرینے بسنے۔ انگلش it M اے کرینے بسنے، واہ۔ انگلش it M اے کرینے بسنے۔ کڈی کوچہ ٹی کریکہ بزغری۔ بزغری، واہ، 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 واہ۔ ہمو وخت ءِ۔ جی مرے۔ چاوہ جوہر نے غریبی ہلکنے۔ واہ جوہر، واہ، زبردست۔ چاوہ جوہر نے غریبی ہلکنے۔ پوغ اسے تو لکھسہ نی شاعری۔ شاعری، او، گڑاس پین بند تسر ای غمخوار صاحب آن معذرت کنا داسہ فی الحال بس دا ننے او یات تس دا۔ بھاز منت وار نما اونا کہ او ننے است آ ایس۔ نما ہم بھاز منت وار او۔ نے اللہ سلامت کے۔ داسہ دا پا کہ انت ایلو ہرا مشاعرہ کل آن زیادہ یاد ءِ نے کہ ہراٹی بھاز نا شعر آک لگار۔ ایہن تو ہر پروگرام it نا شعر آک لگرہ، مخلوق بنک نے بھاز ہندن یادگار ءُ پروگرام اسے ٹی کہ نی شعر ہم پاننگ ٹی اس اور قدرتی وڑ اٹ ہندنو ماحول اس ہم جوڑ مس، اسٹ اسے آ لگا۔ مشاعرہ تو سائیں بھاز مسنے۔ نہ، دا اکثر بہرحال اسہ پروگرام اس ای کریٹ خضدار ٹی۔ جی مرینے۔ تو ہمو خضدار والا پروگرام کنا، مطلب، ہموڑے ای وزیر تا زی آ اسہ شاعری اس۔ جی ہو، او کرے بھاز، بھاز، مطلب، داد ہلک۔ واہ، واہ۔ ہمو اسٹیج آ کہ سلوک اسٹ، ہمو انت اس کہ آڈینس آک اسرہ، اوک اوڑان علاوہ ہرا کہ فیس بک آ چلینگا، او ہم، مطلب، بھاز مشہور مس۔ اگہ یاد ءِ نمے تو گڑاس بنت، اگہ یاد ءِ نمے تو انتئے کہ نن ہندن اچانک نمے ہلینہ، اگہ یاد ءِ نے تو جی بسم اللہ۔ ہاں، بالکل صحیح۔ اخس تک یاد بسر کنے۔ گنج، گنج، گنج۔ لکھانٹ کہ نمے ووٹ تسن۔ ننے عقل، واہ، واہ، نمے ووٹ تسن، ننے عقل الا۔ واہ، واہ، واہ۔ نے ملا وزیری، ننے انت ملا۔ زبردست، زبردست۔ گلی کوچہ اٹ نے کہ نن ورک کرین۔ گلی کوچہ اٹ نے کہ نن ورک کرین۔ تینے مش تیٹی بولڑا غرق کرین۔ واہ، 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 واہ۔ ننے دا خطا نا سزا دون ملا، نے ملا وزیری، ننے انت ملا۔ واہ، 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 واہ۔ مونا لکھانٹ کہ نے ملا پجارو، نے ملا نے دفتر۔ نے ملا پجارو، نے ملا نے دفتر۔ واہ۔ اراٹی نا سر مس فریج و فریزر۔ واہ، واہ۔ نے ملا پجارو، نے ملا نے دفتر، اراٹی نا سر مس فریج و فریزر۔ واہ۔ ننا بخت ٹی چاوہ لکھوک ءِ دلا۔ دلا، واہ، واہ۔ نے ملا وزیری، ننے انت ملا۔ اول ہر گلی آ رسیفیسہ تینے۔ واہ، واہ۔ اول ہر گلی آ رسیفیسہ تینے، عجب مخسا نی تسیفیسہ تینے۔ داسہ کیسہ ملنگ آ نی نعوذ باللہ، نے ملا وزیری، ننے انت ملا۔ واہ جی واہ۔ اسہ بند اس تہ پین تینا کنا کہ دعا فاتحہ اٹ ننے خوش کریسہ۔ دعا دعا فاتحہ اٹ ننے خوش کریسہ۔ نی 100 سال ئنا مڑدہ ءِ بش کریسہ۔ واہ واہ، دعا فاتحہ اٹ ننے خوش کریسہ، نی 100 سال ئنا مڑدہ ءِ بش کریسہ۔ طبیعت ءِ تینا کریسہ نی ڈلا، نے ملا وزیری، ننے انت ملا۔ او کہ غمزدہ اٹ، پریشان اٹ۔ پریشان او دا بندغ کنا نم تو اس جا۔ جی او۔ جوڑ کینہ۔ ہندن پین شاعری ارے کہ جی مرینے، بسم اللہ۔ جی مرے۔ لکھانٹ کہ میسج اس ای کہ اوڑا سینڈ کریٹ۔ واہ واہ، جدید دور مچہ انگلش ہم شاغن تو صحیح ہے۔ ولدا پارو مخلوق چاہے نا، ان پڑھو شاعر۔ او پائے داسکان مست، نہ، نہ، بس صحیح کرے۔ بالکل۔ میسج اس ای کہ اوڑا سینڈ کریٹ۔ Send create. Message اس او کنے آ سینڈ کرے۔ واہ واہ۔ میسج اس ای کہ اوڑا سینڈ کریٹ، میسج اس او کنے آ سینڈ کرے۔ کنا فوٹو ءِ او خنا وخت اس۔ کنا فوٹو کنا فوٹو ءِ، دنکہ فوٹو ءِ کنا ہلنگ اٹ ارے۔ کنا فوٹو ءِ او خنا وخت اس، کنے فیس بک آ انفرینڈ کرے۔ او کنے تسنے سزا داخس۔ او کنے تسنے سزا داخس، واہ واہ۔ دا گڑا نا نمے سما افک۔ بیرہ خنتا تینا اشارہ ٹی کنے صد وار سٹ سٹینڈ کرے۔ بیرہ خنتا تینا اشارہ ٹی کنے صد وار سٹ سٹینڈ کرے۔ واہ جی، سلامت مریس۔ نک اٹ ہم نیام اٹی پاریس کاٹم تا ڈوک اٹی۔ ہو تو بس ارا بند اس پین لکھانٹ کہ جی مرینے، جی مرینے۔ سہب ئنا ءِ انتظار ان دے ہنا پیشیم مس۔ سہب ئنا انتظار ان دے سہب ئنا ءِ انتظار ان دے ہنا پیشیم مس۔ دلربا نا دلبری آن است ننا یقین مس۔ یقین مس، ہاں، ہاں۔ سہب ئنا ءِ انتظار ان دے ہنا پیشیم مس۔ دلربا نا دلبری آن است ننا یقین مس۔ ای تخانٹ چشمک اس تو اونا دوٹی لٹ اسے۔ واہ، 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 واہ۔ ای تخانٹ چشمک اس تو اونا دوٹی لٹ اسے۔ شیف ئنا بند غور طلب ءِ کہ ای الف آن دال مسٹ۔ ای الف آن دال مسٹ۔ او الف اس میم مس۔ سلامت مریس۔ او بس، اودے مس تو بندغ ہندن مریک۔ داسہ بجلی تا ننا ہننگ نا ہم وخت ارے۔ دا مسئلہ۔ مچے اوتے ہم نازیفن۔ جی مرے۔ ڈکسہ خنتے تینا شاسہ ننے ارمان اٹی۔ ڈکسہ؟ ڈکسہ خنتے تینا شاسہ ننے ارمان اٹی۔ دنکہ کائے وار دم بجلی بلوچستان اٹی۔ واہ۔ ڈکسہ خنتے تینا شاسہ ننے ارمان اٹی۔ دنکہ کائے وار دم بجلی بلوچستان اٹی۔ ہر اسٹ نا موڈ آف ءِ چا سے کہ سکنے۔ ہر اسٹ نا موڈ آف ءِ چا سے کہ سکنے۔ بورہ غاک ہم یخ تفینو ہرکہ دا چادان اٹی۔ ٹماٹر نا زی آ لکھانٹ۔ واہ واہ، واہ واہ۔ ارے ہر اسٹ نا زبان آ ٹماٹر۔ اینو پگہ نا دور اٹی۔ جی ہو، جی۔ ارے ہر اسٹ نا زبان آ ٹماٹر، ننا وس اٹی اف بہانہ ٹماٹر۔ ٹماٹر نا بخت ءِ خنا بزغر اس۔ ٹماٹر نا بخت ءِ خنا بزغر اس۔ پن ءِ ہم تخانے چنا نا ٹماٹر۔ پائے کوچ اسے نا کاش ڈیور مسٹ۔ کوچ اسے نا کاش ڈیور مسٹ۔ کوچ اسے نا کاش ڈیور مسٹہ، سرمہ و سرندی اکثر مسٹہ۔ واہ، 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 واہ۔ کوچ اسے نا کاش ڈیور مسٹہ، سرمہ و سرندی اکثر مسٹہ۔ نرم و آخر است کس نا مسکہ۔ نرم و آخر است کس نا مسکہ۔ کس اسے نا ای ہم دلبر مسٹہ۔ تو بس مچہ دا است ئنا انتاکو۔ جیو، جیو، بڑا سے کشہ است ئنا۔ گڑاس دا مارکو تے ورنا تے علم ئنا بارے ٹائم مچٹ ئس۔ واہ واہ، دا تو جوانو گپ اسے۔ پائک، کرک علم حاصل شعور اس مرے۔ کرک علم حاصل شعور اس مرے۔ نا چہرہ ٹی تعلیم نا نور اس مرے۔ واہ، واہ، واہ۔ کرک علم حاصل شعور اس مرے، نا چہرہ ٹی تعلیم نا نور اس مرے۔ اگہ لیپ ٹاپ ءِ ملنگ کتویس، گڑا خمب ٹی نا کٹور اس مرے۔ داسہ ای پاو چاس کنین سائیں، چاک ننا منار یخ تفے۔ انتئے کہ پائے چا مرے، چا چا مرے۔ چا نا زیہا۔ چا مرے؟ چا مرے، چاچا مرے، چاچا متو تو چا مفک، چاچا متو دن چا متو، دا چا گڑا دے چا مرے۔ نی چا کس چاچا کرے، سر چا کہ چا اس مسنے، کن چا کہ دا چا چا اسے، جوہر نا تا کہ چا برے۔ سلام۔ جوہر صاحب، زبردست کچاری تو ننے بے حد وڑا۔ دا کتاب نے خننگک، داڑا گڑاس نوشتہ ارے، کاغذ آتیا، دافتیان مرے گڑاس اف۔ صحیح، دا تو کل ننا تعویذ نامہ ہندادے پین۔ تعویذ نامہ ننا جائیداد ہندادے۔ اچھا، اچھا، اگہ دا مف تو ولدا ننے دے پائک کہ دا جوہر صاحب۔ اچھا۔ تو ننے اگہ درست مخلوق کیک تو ہندا کتاب آتا زی آ، ہندا چار لفظ ئنا زی آ جوہر مسنے، ایہن تو عبداللہ ءُ۔ کتاب ننے جوہر اسکان۔ جوہر بھلو گڑاسے۔ اچھا، مزہ نا گپ دادے کہ داسہ دا نن داسکا جائیداد آن ہچ بنتون تو گڑا ہچ متو۔ نہ، صحیح۔ امر شرف مند آک، جائیداد ملفن تہ، مل مٹو اونا بایدے نہ۔ بالکل صحیح۔ سلامت۔ دادے اسکان ای نم رف کرینٹ تے۔ واہ، واہ، واہ۔ نن ہندا رف تیا چلینگنہ۔ رف ءِ تینٹ، رف ءِ مخلوق تینٹ اصل کیک۔ اصل کیک۔ ہاں، زبردست۔ شاعری اس لکھانٹ سائیں عشق ئنا زی آ۔ واہ، واہ، واہ۔ کہ عشق اس کرینن توکل ءِ۔ واہ، واہ، واہ۔ یا ریل ٹی یا جیل ٹی۔ دا ننا اسہ براہوئی نا اسہ ہیت اسے مریک، پارہ بس دا کاریم ءِ کروئی ءِ یا ریل ٹی۔ عشق اس کرینن توکل ءِ یا ریل ٹی یا جیل ٹی۔ دا آخری کو اٹکل ءِ یا ریل ٹی یا جیل ٹی۔ چم اس کننگ ٹی۔ عشق اس تو پیران سری ٹی سائیں بس آخری چم آتیا چلے۔ عشق اس کرینن توکل ءِ یا ریل ٹی یا جیل ٹی، دا آخری کو اٹکل ءِ یا ریل ٹی یا جیل ٹی۔ او ایڑے انتظار ٹی۔ او ایڑے انتظار ٹی، کنکے ہرک بازار ٹی۔ واہ واہ۔ او ایڑے انتظار ٹی، کنکے ہرک بازار ٹی۔ دا بے برکا سائیکل ءِ یا ریل ٹی یا جیل ٹی۔ مونا لکھانٹ کہ تینے پاننگ اٹ۔ جی، جی۔ کہ اخس کہ وس نا دودیف۔ اخس کہ وس نا دودیف۔ اخس کہ وس نا دودیف، ہمت کہ زو تینے رسیف۔ جی، جی۔ سختور خالی ہینڈل ءِ یا ریل ٹی یا جیل ٹی۔ جیل ٹی، او پیڈل ءِ بس۔ اخس کہ وس نا دودیف، ہمت کہ زو تینے رسیف، سختور خالی ہینڈل ءِ یا ریل ٹی یا جیل ٹی۔ مونا لکھانٹ کہ شعر ءِ خلیک دردانہ نا۔ شعر ءِ خلیک۔ سائیکل آ سوار ءِ، شعر ءِ خلیک دردانہ نا، دانہ پہ دانہ دانہ نا۔ واہ، واہ۔ پیڈل نا زی آ پیڈل ءِ یا ریل ٹی یا جیل ٹی۔ مونا لکھانٹ کہ اخس کہ پانے رش مرے۔ اخس کہ پانے۔ اخس کہ پانے رش مرے، سائیکل بلے پش پش برے۔ واہ، واہ، واہ۔ اخس کہ پانے رش مرے، سائیکل بلے پش پش مرے۔ سیر اٹ خنیوی زیبل ءِ یا ریل ٹی یا جیل ٹی۔ جیل ٹی، واہ۔ مقطع تہ کہ ہیتے اسل الپیسہ نی۔ ہیتے اسل الپیسہ نی۔ ضدان تینا ٹلپیسہ نی۔ ٹلپیسہ نی، واہ۔ ہیتے اسل الپیسہ نی، ضدان تینا ٹلپیسہ نی۔ جوہر ہنک نے موکل ءِ یا ریل ٹی یا جیل ٹی۔ شاعری اسہ پین ننا کوٹہ نا اسہ مہربان ءُ سنگت اسے، استاد حبیب اللہ۔ استاد حبیب اللہ، واہ، جی، تو اونا شاعری اسے پیروڈی کرینٹ کہ شوم شیول کسہ نا غٹ مزہ ءِ لوڑا تخا۔ شوم شیول۔ شوم شیول کسہ نا غٹ مزہ ءِ لوڑا تخا۔ واہ۔ مزہ نا تو خیر اسے کہ کسہ ءِ لوڑا تخا۔ شوم شیول کسہ نا غٹ مزہ ءِ لوڑا تخا۔ مزہ نا تو خیر اسے، کسہ ءِ لوڑا تخا۔ مونا لکھانٹ کہ خواہفیسٹ ای پنی ءُ مستری اس سندھ نا۔ واہ، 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 واہ۔ خواہفیسٹ ای پنی ءُ مستری اس سندھ نا۔ رنگ کھڑکی ءِ کریکہ درگہ ءِ لوڑا تخا۔ واہ، واہ۔ خواہفیسٹ ای پنی ءُ مستری اس سندھ نا۔ واہ جی واہ۔ رنگ کھڑکی ءِ کریکہ درگہ ءِ لوڑا تخا۔ واہ، واہ۔ مونا لکھانٹ کہ ای تو پاریٹ زند مچا ای تو اوڑتو کپرہ۔ ای تو پاریٹ۔ ای تو پاریٹ زند مچا ای تو اوڑتو کپرہ۔ او کہ مخا ای ہم مخاٹ غصہ ءِ لوڑا تخا۔ ای تو پاریٹ زند مچا ای تو اوڑتو کپرہ۔ کپرہ۔ واہ، واہ۔ او کہ مخا ای ہم مخاٹ غصہ ءِ لوڑا تخا۔ بند اسے پین کہ اسکہ مشغول عجب جوان او تینا سینگار ٹی۔ واہ واہ۔ اسکہ؟ اسکہ مشغول عجب جوان او تینا سینگار ٹی۔ ناگمان ہچان ہلک تے شیشہ ءِ لوڑا تخا۔ اسکہ مشغول عجب جوان او تینا سینگار ٹی۔ ناگمان ہچان ہلک تے شیشہ ءِ لوڑا تخا۔ بند اسے غور طلب کہ مست آ پن تے اس کرونا۔ مستا۔ دا مستا پن تے اس کرونا۔ داسہ فیشن جوڑ مس۔ واہ، واہ، واہ۔ مستا پن تے اس کرونا، داسہ فیشن جوڑ مس۔ ٹک ٹکی آ ماسک بسک، برخہ ءِ لوڑا۔ برخہ ءِ لوڑا۔ سائیں، ہندن ارے اف۔ اسل مستا پن تے۔ کتاب، داسہ کتاب نا نیام آن پاننگ اٹی۔ ارے ہم نیام تسے۔ اور؟ مستا پن تے اس کرونا، داسہ فیشن جوڑ مس۔ ٹک ٹکی آ ماسک بسک، برخہ ءِ لوڑا تخا۔ شوم شیول کسہ نا، اوٹ مزہ ءِ لوڑا تخا۔ زبردست، زبردست۔ آغا جان، شاعری اس لکھانٹ، پنجرئی پول ئنا زی آ۔ اچھا، اچھا، دا کہ ہمے انگریز آتا زمانہ، او کل آ خنسہ لین ہمے زمانہ نا جوڑ ءِ، اوکا پد تو جوڑ متانو چا۔ اوکان متنے، ای ہمو نا زی آ شاعری ٹی نو جوڑ کتنس تا۔ ای ہندن دعا کننگ اٹ نوا، ہندا شاعری اٹ نٹ و بٹ کیر۔ لکھانٹ کہ جی، جی۔ ہرا وخت آ کہ دا ماحول مروئے۔ ہرا وخت آ کہ دا ماحول مروئے، غریب نا حق پورا تول مروئے۔ واہ، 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 واہ۔ ہرا وخت آ کہ دا ماحول مروئے، غریب نا حق پورا تول مروئے، کہ اڑزان بورہ و پٹرول مروئے، واہ۔ گڑا دا پنجرئی آ پول مروئے۔ کنے ہندن ناممکن لگک گڑا سائیں۔ او پکا ءِ سائیں دا۔ مونا لکھانٹ کہ جی، جی۔ پخیر اس کنتو دا شرط ءِ تخانے۔ پخیر اس کنتو دا شرط ءِ تخانے۔ کنا خیال ءِ کہ او پول ءِ خنانے۔ واہ، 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 واہ۔ پخیر اس کنتو دا شرط ءِ تخانے، کنا خیال ءِ کہ او پول ءِ خنانے۔ گڑا دن مخسا پارے کنے بن۔ واہ۔ گڑا دن مخسا پارے کنے بن۔ بن۔ چہ وخت آ پر کنا کچکول مروئے، گڑا دا پنجرئی آ پول مروئے۔ ہندن مونا لکھانٹ کہ دانا ہرفوئے ٹھیکہ ءِ ٹھیکیدار اس۔ دانا ہرفوئے ٹھیکہ ءِ ٹھیکیدار اس۔ مروئے 14 سال نا ینگ ءُ مار اس۔ دانا ہرفوئے ٹھیکہ ءِ ٹھیکیدار اس، مروئے 14 سال نا ینگ ءُ مار اس۔ ہرا وخت آ کہ دا پول جوڑ مسک، مروئے پیر مخت ڈول مروئے، گڑا دا پنجرئی آ پول مروئے۔ بس واقعی کہ دا۔ مونا جی، جی۔ لکھانٹ کہ ننا نواساک ہم ورنا مرورک۔ ننا نواسہ غاک ہم ورنا مرورک۔ ننا نواساک ہم ورنا مرورک، گڑاس تا روس انگلینڈ آ ہنورک۔ ترقی کرور۔ ننا نواساک ہم ورنا مرورک، گڑاس تا روس انگلینڈ آ ہنورک۔ گڑاس تا توبے آ ہم سر خلورک۔ خلاٹی چاپ سرنا دول مروئے، گڑا دا پنجرئی آ پول مروئے۔ واہ جی واہ۔ منہ بند اس پین the سادات تے مست آ ایسنٹ۔ واہ واہ۔ اچھا، سادات تے، واہ واہ۔ جی ہو، کہ مرو مونے تینا میک اپ کروئے۔ مرو مونے تینا، واہ واہ۔ مرو مونے تینا میک اپ کروئے، موبائل میل ئنا دوٹی مروئے۔ جدید دور بروئے۔ مرو مونے تینا میک اپ کروئے، موبائل میل ئنا دوٹی مروئے، کلاشن کوف اتو ککڑ بروئے۔ مخا مورینک نا پسٹول مروئے، گڑا دا پنجرئی آ پول مروئے۔ تو ولدا لکھانٹ۔ جی بریرے۔ یار، مقطع چڑ مخنگ اٹی نی چپ اس۔ مقطع تے پاو۔ جواب، بالکل دا۔ پائے خنن دا پول ءِ تینا زندگی ٹی۔ خنن دا پول ءِ تینا زندگی ٹی۔ دعا اس کہ خنن دا پول ءِ تینا زندگی ٹی، پنے اونا ہلین ہر شاعری ٹی۔ واہ۔ کنے نواسہ کنا پارے او جوول۔ چنک ءِ۔ اچھا۔ چچ کننگ۔ جوول، ہاں، واہ، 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 واہ۔ خنن دا پول ءِ تینا زندگی ٹی، پنے اونا ہلین ہر شاعری ٹی، کنے نواسہ کنا پارے او جوول۔ جوول، ہاں۔ ہلاتم شاعری نا جول ملوئے، گڑا دا پنجرئی آ پول مرو۔ سلامت مریس۔ تو ہیتاک ہندنو سائیں، گڑا اللہ کے کہ دا پنجرئی آ پول جوڑ مرے۔ او جوڑ مرے، مم ننا طبیعت جوڑ مس۔ جوڑ مس سائیں۔ بالکل۔ داسہ گپ اس ہرفوئی ان۔ جی۔ نی دا پا کہ دا ننے مخفیسہ، نی اسہ مخفیسہ، دانا سبب انت ءِ؟ آغا جان نا قربان مریو، داسہ بازار آ تو وخت اس کانے۔ بالکل۔ دا مٹھائی والا دکان تے تو خنسہ۔ بالکل۔ داسہ اگہ مٹھائی والا تینٹ تولے و تینٹ کنے تا گڑا سودا انت اس کیک؟ تو اگہ ای مخو تو بس ولدا اگہ پین کس مختو تو کنکہ انت اس سلک؟ ای ہندا خلیس آن ہم کنے مخنگ ءِ۔ جوہر صاحب مخنگ نا نے خو پاریس کہ ای مخپرہ۔ جی ہو۔ تو وخت اس ہندنو خوشی اس مسنے کہ نی یا مخانس یا ہندن محسوس کرینس تو ہندنو حادثاتی او خوشی اس؟ سائیں، دن مس کہ اسہ وخت اس ہندن نن گڑاس سنگت آک، مطلب، ای تین کہ خوشی نا اسہ لمحہ اس ہمو وخت ءِ جی، جی۔ سمجھاٹ کہ ہنان کڈی کوچہ غا داڑے ہوٹل اسے آ توسن ہموڑے چاء کنگن۔ جی، جی، جی۔ تو ارا ورنا اسرہ، ہران ہرارہ۔ تو ای چائسٹ ای تو ہمو کیٹو آنبار مران درست مرے۔ مشہور۔ او کنے یقین اس کہ دافتا کاریم اس ارے۔ خیر، نن چاء کنگن، ولدا ہنا نماز کرین، ولدا بسن، دا ارا سنگت بسر، توسر خڑک آ نن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کنے پائے، استاد، نی جوہر اس؟ ای پاوہ، او ایلم، ای جوہر اٹ۔ توسر گڑا جوان مچٹ اس گپ خلکر، ولدا پائے، نی ہمو ہرا شعر ءِ کہ پاریسس پب جی والا۔ واہ واہ۔ پب جی نا زی آ منہ بند اس ای پاریسٹ۔ تو گڑا تو اچھا، ٹھیک۔ او پائے کہ ہمو پب جی والا شعر انا ننا ایلم اس بنگ، پب جی بھاز گیم کریکہ۔ نن اودے اختہ اس ہموڑے۔ مطلب، باوہ پاریکہ تہ، نن پارینہ تہ، بھائی، تعلیم نا وخت ءِ، گڑاس یا کاریم اس کر یا خوان۔ بس او ہرا وخت آ کہ نن خنانہ تہ او موبائل آ لگوک اسکہ ہندا پب جی آ۔ تو اسہ وخت اس ہندا ورنا پائے ہندا نا شاعری کنے آ بس۔ بس او کہ پب جی گیم کریکہ یا ای یا پیر انگا بس ولدا ہندا ویڈیو ءِ بنفینہ۔ واہ واہ۔ تو او پارے کہ دادے بنگ بنگ داسہ ننا ایلم ہمو پب جی گیم ءِ الانے۔ تو ای پاوہ دا کن کہ اسہ خوشی نا ہیت اسے کہ اسہ سنگت اس، مطلب، انتے دا ذہنی ٹینشن اسے پب جی۔ دا خرابو نشہ سے۔ تو ای تو پاوہ کن کہ اسہ بھلو خوشی نا ہیت اسے کہ اسہ بندغ اس، مطلب، دا پب جی آن یا the tension آتیان تینے کشا، داسہ تینا ہمو یا تعلیم یا کاروبار اس کننگ ٹی۔ ای تین کہ دادے اسہ بھلو خوشی نا ہیت اس خوشی نا گپ اس ہم ارے۔ دا خوشی نا گپ اس ہم ارے کہ نی تینا شاعری ٹی اسٹ اسے نا کسر ءِ سیدھا کریس۔ جی ہو۔ اسٹ اسے صحیح ءُ کسر اسے آ شاغاس، بس دانا اللہ نا جزا ءِ ضرور ایتک۔ اسہ وخت ولدا ہندن ہمو ہرا کہ وزیری آ تینا شاعری ءِ پاریٹ، سنگت اس خنا کنے۔ تو کنے پا یار جوہر نی ناجائز کرینس۔ او پارٹی سے ٹی اسک۔ جیو، جیو۔ کنے پا نی ننا وزیر ءِ دن پارینس۔ ای پاو بھائی، ای پن تو ہلتنٹ۔ ولدا نے دا ہم خبر اف کہ دا ہرا وخت نا شاعری اس۔ اے وخت خبر اف نا وزیر مسنے یا متنے۔ پائے نہ، نی ننا وزیر۔ ای پاو نما وزیر ہندن کیک؟ پائے نہ دن کپک۔ داسہ ہراڑے پائے کہ او ہندن۔ تو ای پاٹ اگہ نما وزیر ہندن کیک تو گڑا نما ای پارے۔ پائے نہ گڑا دا پین اسے کیک۔ تو مریک صحیح وخت وخت اسے انسان ءِ ہیت ہیت اٹ بندغ ہندن ہیت کیک کہ ایلو بندغ ءِ بس ایہن مزہ نا، ایہن نا مزہ بس فیلڈ نا ہیت آتا آخر ٹی ایہن دا گڑا کریر۔ جی ہو۔ دا بس۔ عزت مند اوروکاک، یقیناً نم دا پروگرام ءِ ہرارے۔ جوہر صاحب نا ہنینو کچاری اسے، جوانو گپ کرے۔ ہیت مزہ نا، بوگ شوگ نا، مخنگ نا تو ارے، لیکن دافتے ٹی کل ٹی کلہو ارے، سبق ارے، دہنکہ او اسہ لخان ادا کرے، پنجرہ پول نا تینا شاعری ٹی پارے۔ ہندن کہ داسہ پب جی نا پارے کہ اسہ مار اس کہ ارے پب جی ءِ الانے، یعنی او کسر آ بسنے، محنت کے، خوانے، کاریم کے۔ تو دا ظاہر ءِ کہ اونا قلم ہندادے اسہ قلمکار اسے نا خدمت کہ او کننگ ٹی تہ۔ اور نن امید کینہ ای انت، ہندا امید اٹ کہ اونا شاعری تیٹی ورنا تے کہ ہمیشہ جوانو کلہو اس مرو۔ اور ہندا امید تو نن نمے آن موکل خوانہ کہ ننا پروگرام ءِ نم پسند کرورے۔ بروکا پروگرام اسکان موکل خوانہ، اللہ نا امان اٹی ارے۔